مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ یک سیاسی گلے ءِ سبب ءَ ملک ءَ باز تاوان رسگ ءَ انت۔ گوں ملک ءَ چد ءُ مستریں پندل کس سازت کت نہ کنت۔ بنجاہی سرکار تیوگیں ملک ءِ ہار آماچانی واستہ 38 ارب کلدار دنت۔ کمکی کار گوں ترندی ءَ برجاہ اَنت، جہد کنگ ءَ اثرمند ءَ پہ وہد کمک دیگ بہ بیت۔ کوئٹہ ءِ سیل ءُ سوادی دمگ ہناڑوک ءَ ہستیں بشی ہورانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی بوتگ۔ ہمک روچی زند اثرمندیں، دگ پرشتگ اَنت، انفراسٹرکچر تباہ اِنت۔ یک مردمے ہار ءَ برتگ ءُ بیران بوتگ۔ دمگ ءِ مردمانی لوگ ءَ آپ پترتگ۔ چیف میٹرولوجسٹ سردار سرفراز ءَ گوشتگ کہ نیامی سندھ ءُ بلوچستان ءَ بشی ترندیں ہورانی رد کم بوتگ۔ بلوچستان ءِ چیزے دمگاں نوں کمیں ہور بوت کنت۔ رویرکپتی ءُ گوریچانی بلوچستان ءَ ہار ءِ جاور موجود اِنت۔ 26 ءُ 30 اگست ءَ خضدار ءُ لسبیلہ ءِ چندے دمگاں کمیں ہور ءِ گمان اِنت۔ آؤکیں 10 ءُ 12 روچ ءَ بشی ہورانی ہچ سسٹم خلیج بنگال ءَ جوڑ بوگ ءِ گمان نیست۔ خیبر پختونخوا ءَ بشی ہورانی سبب ءَ ہار ءَ چارسدہ ءِ منڈہ ہیڈورکس پروشتگ۔ چارسدہ ءِ مہلوک پاریزی گامگیج زورگ ءِ کڈنی دیگ بوتگ۔ آؤکیں چیزے کلاکانی نیام ءَ بازیں دمگانی آپ ءَ بوگ ءِ ہترہ اِنت۔ بنشون ءِ رد ءَ منڈہ ورکس ءِ پروشگ ءِ سبب ءَ چارسدہ، شبقدر ءُ دگہ دمگانی آپ ءَ بوگ ءِ ہترہ اِنت۔ دریائے سندھ ءِ آپ ءِ سطح یکشل ءَ برز بوان اِنت۔ ہار ءِ آپ انگت ءَ پیداک اِنت، چرشی ءِ سبب ءَ بازیں دمگاں الرٹ شنگ کنگ بوتگ۔ فلڈ کنٹرول روم ءِ بنشون ءِ گوشگ اِنت کہ کور ءِ نزیک ءُ گور ءِ آبادی پاریزی جاہاں سر کنگ ءِ واستہ فوج ءُ ریسکیو ٹیمانی آپریشن برجاہ اِنت۔ پیسرگیں بنجاہی وزیر ءُ پی ٹی I ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ سرکار ارباں کلداریں میڈیا کیمپین چلائینگ ءَ اِنت، بازیں چینلز بند کنگ ءُ اپوزیشن ءِ سرا ناشرکاری ءِ مقدمہ جوڑ کنگ بوگ ءَ اِنت۔ سیاسی کارکن لٹ ءُ کٹ کنگ بوگ ءَ اَنت۔ سرکار ءِ ردیں گامگیجانی سبب ءَ احوالکار ملک ءَ یلہ دیگ ءَ اَنت۔ بلوچستان ءَ ہار ءِ سبب ءَ شش دگہ ڈیم پرشتگ۔ زیارت، پشین ءُ مستونگ ءِ بازیں دمگ ڈیمانی پروشگ ءِ سبب ءَ سرجم ءَ آپ ءَ اَنت۔ زیارت ءَ مواصلاتی نظام سرجم ءَ تباہ اِنت۔ نصیر آباد ءَ بولان مزن دگ ءِ سرا پنجرہ پل ہار ءَ سرجم ءَ تباہ کتگ۔ ہیدی رضاکاراں ہار ءَ پستگیں 400 ءَ گیش مردم ریسکیو کتگ۔ بلوچستان ءِ زمینی ءُ برزی راہ انگت ءَ بند اَنت۔ ہور ءُ ہارانی سبب ءَ لینڈ لائنز ءُ موبائل فون ءِ سگنلز ہم نہ بوگ ءِ برابر اَنت۔ کوئٹہ شہر 30 کلاکانی یکشلیں ہوراں تباہ کتگ۔ ہار ءَ پستگیں 500 ءَ گیش مردم ریسکیو کنگ ءُ پاریزی جاہاں برگ بوتگ۔ کوئٹہ شہر ءُ ایدگہ دمگاں لین ءُ گیس ءِ سپلائی انگت ءَ معطل اِنت۔ P T C L mobile net work ہم اثرمند اَنت۔ کوئٹہ سوئی گیس سپلائی ءِ بند بوگ ءِ سبب ءَ ایل پی جی سلنڈر ءِ دکاناں مہلوک ءِ رش لگتگ۔ کور کمانڈر بلوچستان لیفٹیننٹ جنرل آصف غفور ءَ ہار ءَ چہ اثرمندیں لسبیلہ ءِ دمگ لاکھڑا ءِ تر ءُ تاب کتگ ءُ مہلوک دلبڈی داتگ ءُ گوشتگ کہ پاکستان فوج اے گرانیں ساہت ءَ گوں مہلوک ءَ ہمکوپگ اِنت۔ سرکار، سول انتظامیہ ءُ فوج اثرمندانی بحالی ءِ کاراں دزگٹ اَنت۔ ملک ءَ ہور ءُ ہورانی سبب ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ دگہ 45 مردم بیران بوتگ۔ بیران بوتگیں مردمانی کچ 982 ءَ سر بوتگ۔ ہور ءُ ہارانی سبب ءَ درست ءَ گیش مردم سندھ ءَ 339 مردم بیران بوتگ۔ بلوچستان ءَ 334 مردم بیران بوتگ۔ خیبر پختونخوا ءَ ہار ءَ پد درستیں سرکاری ماڑی ہار ءَ چہ اثرمندیں مردمانی واستہ پچ کنگ بوتگ اَنت۔ کوہلو ءَ ہستیں ہورانی سبب ءَ سئے میتگ سرجم ءَ تباہ بوتگ، 11 مردم بیران، 30 مردم ٹپی بوتگ، 1000 ءَ گیش کچہ ءِ لوگ کپتگ، 2000 ءَ گیش لوگاں نیم تاوان رستگ۔ کساس 3500 مال ءُ دلوت ہار ءَ وتی ارجان جتگ۔ ہزاراں ایکڑ ءِ کشاراں تاوان رستگ۔ سبی ءُ آئی ءِ کش ءُ گورا ترندیں ہورانی سبب ءَ مزنیں کساسے ءَ تباہی بوتگ۔ ہار ءِ سبب ءَ جہلی دمگ آپ ءَ اَنت۔ ترندیں ہورانی سبب ءَ ناڑی کینال ءَ ہار کتگ۔ 130,000 کیوسک ءِ مزنیں ہارے گوستگ۔ ہار ءِ سبب ءَ کوئٹہ شہر ءَ گوں سندھ ءُ پنجاب ءَ ہمگرنچ کنوکیں پل ءَ تاوان رستگ۔ مستونگ ءَ ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ تاوان بوتگ، سدانی حساب ءَ لوگ کپتگ، ہزارانی حساب ءَ مہلوک ڈن ءِ سرا کپتگ۔ سرکار ءُ انتظامیہ ءِ نیمگ ءَ کمک نہ بوگ ءِ سبب ءَ ہور ءَ پد مہلوک ءِ جنجال گیش بوان اَنت۔ زمیندارانی تیاریں کشار آپ ءَ برتگ، زمینداراں کروڑاں کلدار ءِ تاوان بوتگ۔ بارکھان ءِ جتائیں دمگاں گوستگیں بازیں روچ ءَ برجاہیں ہورانی سبب ءَ مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ مہلوک ءِ ہمک روچی زند اثرمند اِنت۔ سرکار ءُ ضلع انتظامیہ ءِ نیمگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ بوگ ءَ نہ اِنت۔ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ کشت ءُ کشار ءَ ہوار مہلوک ءِ مال ءُ دلوت ہم مرتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر مفتاح اسماعیل ءَ گوشتگ کہ چہ I am F ءَ پاکستان ءَ وامانی دیم ءِ قسط زوت رسیت۔ دوشنبے ءِ روچ ءَ I am F board ءَ گوں ہفتمی ءُ ہشتمی اقتصادی چار ءُ ٹپاس ءِ منظوری دیگ بیت۔ ہار ءَ چہ اثرمندیں کہول ءَ 25 لکھ کلدار دیگ بیت۔ ملک ءِ معیشت نوں مہکم بوان اِنت۔ پیسرگیں بنجاہی وزیر ءُ پی ٹی I ءِ راہشون اسد عمر ءَ گوشتگ کہ اے سرکار ءِ نااہلی ءِ گواہی ءَ نواز شریف ہم دیگ ءَ اِنت۔ بنجاہی سرکار نااہلی، 4 ماہ گوستگ، انگت ءَ کشاں گوں I am F ءِ کالبند بوگ ءَ نہ اِنت۔ ملک ءِ معیشت اشاں تباہ کتگ۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ کراچی ءَ 10 روچانی تہا بلدیاتی گچینکاریانی جار جنگ بہ بیت۔ الیکشن کمشنر ءَ پہ وہد گچینکاری کنائینگ ءِ سدکی داتگ۔ آئی ءَ وتی وہد ءَ پرچا سرجم نہ کتگ؟ کراچی ءَ سیاسی ایڈمنسٹریٹر ءَ ہچ وڑ ءَ قبول نہ کنیں۔ ٹیچنگ اسپتال تربت ءَ پہ مہلوک ءَ ہچ وڑیں آسراتی نیست۔ پہ علاج ءِ واستہ اسپتال ءَ آؤکیں نادراہ جنجالانی آماچ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ اسپتال ءَ دارو ءُ درمان ءِ ہمراہی ءَ دگہ ہچ وڑیں آسراتی نیست۔ ضلع ءِ ایدگہ دمگاں آؤکیں نادراہ کاینت، بلے آسراتی نہ بوگ ءِ سبب ءَ آہانی علاج شریں وڑے ءَ نہ بیت۔ سول اسپتال نال ءِ چاریں ایمبولینس ہراب ءُ کپتگ اَنت، چرشی ءِ سبب ءَ نادراہاں خضدار شہر ءُ ایدگہ دمگاں برگ ءِ واستہ جنجال پیش آیگ ءَ اِنت۔ غریب ءُ نیزگاریں مردماں گاڑی بک کنگ ءُ نادراہ خضدار ءَ برگ کپاں۔ کندکوٹ ءِ بازیں دمگ سرجم ءَ آپ ءَ گپتگ۔ ہورانی سبب ءَ 200 ءَ گیش کچہ ءِ لوگ کپتگ اَنت۔ مہلوک ءِ مزنیں کساسے ڈن ءِ سرا کپتگ ءُ کمک ءِ راہ چار اَنت۔ سرکار ءِ نیمگ ءَ جوانیں کمک نہ بوگ ءِ سبب ءَ اثرمندانی جاور نگیگ بوان اِنت۔